اور امام حسین کا بہترین ذاکر ہے، یہ فاطمہ کے لال کا ذاتی سفیر ہے۔ یہ فاطمہ کے لال کا ذاتی سفیر ہے، حیدر کے دشمنوں کے لیے مثل تیر ہے۔ یہ فاطمہ کے لال کا ذاتی سفیر ہے، حیدر کے دشمنوں کے لیے مثل تیر ہے۔ ساکب سے اس کا کس کیسے تعارف بیان ہو، میں شاعر غریب کے ذاکر امیر ہے، میں شاعر غریب یہ ذاکر امیر ہے۔ بانی کی حیثیت سے ہم لوگ تو یہاں پہ ہیں کیونکہ میری اتنی صحت نہیں ہے کہ میں ڈیوٹی آصف صاحب کے پاس، کل میں نے اعلان کیا کہ کم از کم 70 ذاکر ہیں، تو 20 سے آواز آئی 70 نہیں 80 ہیں۔ میں کہ چلو کل تک 100 ہو جائے، صرف مولا امام سے مدرس کی جی اضافہ نہیں ہے، چھوٹا آدمی ہے لیکن مجلس کروانا بہت مشکل ہے۔ سب کے دعا کیجیے گا مولا امام حسین اس کے رزق وقت میں اضافہ کرے، اور تمام ذاکرین اپنے اپنے ٹائم پہ پڑھیں گے جو بارہویں نے لکھا ہے، تو چونکہ بزرگ ہیں ذاکر البیت ملک امیر حسین جعفر صاحب کی آمد اپنی اپنی عبادت کے لیے اتنی با آواز بلند سلوات پڑھیں کہ وہ خاندان راضی ہو جائے۔ نوشا جی اس علاقے چار سو چھ مہمان بارگاہ بنا رہے ہیں، کافی بنا چکا ہے، اور نیاز مولا نے امداد ضرور کرے، ہو جڑا بھی لوگ مدد کرتے ہیں، منگنا کوئی سوکھا تو نہیں ہوتا۔ نیاز مولا سارے گزارش ہے، 14 نو تھوڑی مہینے سے 14 نو ان شاء اللہ تو کبیر شاہ کے مہینے سے رہا ہے، سارے حضرات کو شرکت کرتے ہیں پہلے۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، اللهم كن وليك الحجة ابن الحسن صلواتک علیہ فی حال احسان وفی کل احسان من ساعت الليل والنهار ولياً وحافظاً وقائداً وناصراً ودليلاً وناه حتى تسكنه أرضك طوعاً وتمتعه فيها طويلاً یا رب محمد و آل محمد، یا رب محمد و آل محمد وجل فرج آل محمد، یا ایسی عبادت سلوات جڑی تسا نہ کر دے پوران جنت ملائک کر دے۔ اللہ بادشاہ فرمائیں دے اس عبادت وچ میں لا شریک بھی شریک ہوں گا،
اصل نمازاں پڑھدیاں روزے رکھدیاں حجاں کردیاں آزاداری کروندیاں سانوں تاں لالچ جنت ملسی اللہ لالچ تو پاک ہستی اللہ نو لالچ کوئی نہیں اللہ جو آدھے میں بھی درود پڑھداں تو کیوں پڑھداں اللہ بادشاہ فرمایا میں پنجاں بارہاں چودہاں تے اس واسطے درود پڑھداں کہ میں مخفی ہم میں کو ظاہر کیتا اتنا پورا زور لگا کے میں مخفی ہم میں کو بسم اللہ میں مخفی ہم میں کو ظاہر کیتا اتنا پورا زور لگا کے میرے مقصد کو اتنا رنگ لایا سر موت دا بھار اٹھا کے اللہ فرمائندا ہے 14 بھیجم دنیا تے تطہیر دا تاج پوا کے تائیں محسن گھر دا نا چنا سلوات دے نال ملا کے اللہم صلی علی محمد و آل محمد اللہ بانی آن دے تمام فرش ماتم چھایا قبول فرماوے تواڈا ٹوایا قبول ہوئے زاکراں دی پڑھائی میں ناچیز دی نوکری اللہ قبول فرماوے تو میں جناب دے سامنے دو گلاں کرنیاں تے گلاں ہی میں وڈی سینڈ دا ضرور سنا گے کہ جماعت دی اسانی ہر بندے سنیے ہر ذاکر تو تے سین دا ظہور جویں میں سنوا بنے میں سنوا بنے سنادید قریش دی طرفوں جناب خدیجت القبرا نو بابا جی ایک لقب ملا ہے ملکہ مفخر سبا اے لقب پہلے ملائی ملکہ بلقیس نو حضرت سلیمان بن داؤد دی بیوی نو جدوں جناب خدیجت القبرا دا عقد ہویا پاک محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال تصنادید قریش دی عورتاں جناب خدیجت القبرہ نال بائیکاٹ کر دیتا بھائی طالب حسین توجہ کرنی ہے بائیکاٹ کر دیتا بائیکاٹ اس واسطے کیتا جو اے ہائی ملیکت العرب پانچ ملکہ نے اس دے مقرور اس نو چنے جڑا چھوٹا جا رہ گیا ماں پیو قضا کر گیا چاچے عمران پالیا چاچے عمران پالیا چھوٹا جا رہ گیا کپڑے وہ پہنتے جنہ کپڑے نو کھجی دے پیمند لگے ہوں لہذا بائیکاٹ کر دیتا ونجے ہن انہاں دے بہانے خاص وجہ بائیکاٹ دیے بھائی اس نو چنے جڑا ساڈے بنے ہوئے خداواں نو برا بھلا دے لہذا بائیکاٹ کر دیتا ونجے عورتاں بائیکاٹ کر دیتا سین رہ گئی تنہا تنہائی محسوس کیتی جہندے پنج ملکوں میں چنی اوٹا لے مقروض رہ جاوے تنہا تنہائی محسوس تو ہوں دیئے اللہ دے مخاطب ہو کے دعا دے ہاتھ بلند کر کے آ دیے رحمان اللہ ان عورتوں جو میرے نال بائیکاٹ کر دیتا ہے کیا میڈا یہ جرم ہے میں تیرے چنے ہوئے نہیں چن بیٹھی میں رہ گئی ہوں تنہا تنہا بسیرا نہیں ہو سکتا مہربانی فرما میری تنہائی دا کوئی سہارا بھیج فلک بوس دعا نو رنگ لگے یا قندیل عصمت برج نبوت منتقل کر کے حجاب عفت ملبوس کی تذبت سین جدا تنہا بویا تنہائی محسوس کرے ہا بطن اتحاری چوں آواز پیدا ہویا اما اپنے آپ کو تنہا کیوں سمجھ دی ہیں گھبرا نہیں میں جو آمن والی ہیں یا ویح جمع دی اسانی دی لا الہ یعنی شب نے رخ تو نقاب اٹھایا افت شرک تے سپیدہ سار نمودار ہوئی تیراؤں نے دست حجاز نے ہر میوے خواب تو بیدار کیتا توجہ ہے بھائی فیاض لطف لینے چڑیاں نے اپنی زبان ہی ترانے شروع کیتے ارشاد قدرت رضوان جہنم جہنم سرد کر دے خبردار کسے جہنمی کو سزا نہ دیتی جاوے
باران رحمت سر زمین عرب تے ایسی بارش برساو اج تائی کڈان ہوئی ہوئے رحمان اللہ بدلن دے دامن تا پانی نال پرن ارشاد قدرت ہویا پانی نال پر نہیں اج امبر تے کستوری نال کیتے ازرائیل کسے دی جان قبض نہ کریں کائی ماں پتر دے غم وچ نہ روے کائی بہن برا دے غم وچ نہ روے حوران جنت تواڈے ذمے ڈیوٹی ہے اج جنت سجاؤ نالے اج اپنے آپ کو ماہ سلسبیل وچ مغسول کر کے ڈریس ادن وچ ملبوس کر کے سلوات دی لپسٹک لگا کے حالتا دے کاجل پا کے سراں کو رام ہندیاں کنگیاں دیو خالق اکبر اتنے انتظام کڈائیں قیامت نہیں آون والی ارشاد قدرت ہویا لا لا نہیں نہیں قیامت نہیں بلکہ خاتون قیامت آون والی ہے یہ ویہ جماعت انسانی نو خالق اکبر نے کائنات رسول نو بابا جی اکلوتی بیٹی عطا فرمائی مسلمان چار مندن شیعہ حضرات ایک مندن کوئی چار نہیں چار ہزار منے ہزار بار مجال میں کیوں اعتراض کراں بولنا نصیب دے بچنی اوٹا لیاں اتنا ضرور آکساں ایک لکھ تریوی ہزار نو سو نڑنوے نبی دی لج جیندی اٹھ کے تعظیم کرے ہو بدول ہکے سلامت یار پتر امام ہوئے او بطول اکے بابا جی ملنگ سائیں جی میری سین تینوں آباد اشاد رکھے بابا تا سین تو جیندہ رہے بہ وڈا بانی ہے اللہ زندگی دراز فرماوے غازی رنگ لاوے کائنات نبی جاندی اٹھ کے تعظیم کرے او بطول بولو جڑے نال عبادت نہیں کر سکے انہاں واسطے لفظ آداں او سارے کچھ بولن تے کچھ نہیں بولے او وی بول لوین تے عبادت شمار ہو جاوے ان آکھاں بابا جی قسم چا کے پیاداں جیندے یارہ پتر امام ہوئے او بطول اک واہ واہ بسم اللہ بانی مجلس اللہ وسیع رزق دیوی جیندہ رہے حیاتی ہوئی بختونی سلامت رہے جیندے یارہ پتر امام ہوئے او بطول اک جڑے اجے ہی نہیں بولے جڑی موبائل ہے چ مل کے گئیے او بطول اک اجے ہی نے بولے کوئی عبادت قابل قبول نہیں جس دے اندر درود نہ پڑھیا ونجے نماز ہوئے کہیں حاجی دی نماز ہوئے کہیں نمازی دی نماز ہوئے کہیں پیش امام دی نماز ہوئے کسے مجتہد دی نماز ہوئے کسے صحابی دی نماز دے اندر آل محمد تے درود نہ پڑھیا ونجے تو نماز اندے منہ تے ماری ویندی ہے قسم چا کے پیادا اس درود دے اندر شمولیت کرن علی بطول ہے کہ کیا بات ہے دھی ہوئے غریب دھی ہوئے امیر دھی اندی رحمت پتر اندے نعمت نبلے سو سرگو دے تین ڈوکھرا سی دھی اندی رحمت پتر اندے نعمت قانون قدرت نعمت منگی ویندی ہے رحمت دا آپے نزول ہوندا ہے ہر دھی دے ترے درجے بیٹی زوجہ تے ماں بیٹی ہوئے تا رحمت زوجہ بن ونجے زوجیت اختیار کر لوے ہر عورت اپنے شوہر واسطے نصف ایمان ایمان دا ادھ حصہ تے جے ماں بن ونجے اولاد واسطے جنت جڑی وی جمادی انسانی نے دنیا تے آئیے رحمت بن کے کہیں دے گھر آئیے جڑا آپ رحمت علی العالمین جدا نصف ایمان بنیے ایمان داد حصہ کہیں دا بنیے جڑا آپ کل دا کل ایمان جدا ماں بنیے ماں دی جنت جنت کہیں دے واسطے بنیے
جڑے آپ جواناں جنت دے سردار ہیں. آؤ تانوں اسے بی بی دی عظمت دا قصیدہ سنواویے. پڑھو صلوات با آواز بلند. اللہم صلی علی محمد والے. نہیں میری سین معظمہ دی ذات تے اونچی آواز نال درود پڑھ جائے. اللہم محبوب تے اللہ دے سان بی بی سان بی بی محبوب تے اللہ دے سان بی بی سان بی بی محبوب تے اللہ دے سان بی بی سان بی بی محبوب تے اللہ دے سان بی بی سان بی بی اللہ زندگی کرے پانی اللہ دے سان بی بی سان بی بی تطہیر دا ماحول دا قران حبیبی. بھائی فیصل اللہ زندگی کرے غازی رنگ لاوے. یا علی ولی بسم اللہ رکھ سین دنیا ون غازی رنگ لاوے. کتنی عزت والی بی بی شعر پہ سنوانا دا کڑی گل پیا. سلوات پڑھی دنیا مخدوم جناتے. ہاں بولو بھائی. سلوات پڑھی دنیا مخدوم جناتے سلوات پڑھے دنیا مخدوم جناتے قربان کھڑے تھے دے ہوائے سماتے قربان کھڑے تھے دے ہوائے سماتے مجموع طہارت دہت تہیر دچاتے مجموع طہارت دہت تہیر دچاتے پھیری نظر قلم نہیں کون مکاتے پھیری نظر قلم نہیں کون مکاتے آئی اٹھلک مرحومین دے نام اعمال وچ درج ہون. اتنا سونا سنا لے اللہ تہاڈی دنیا دراز فرماوے. دسنا چاہنا اے بی بی کہندے کہندے واسطے کیا کیا بن کے آئیے. میں بی بی دی شان بیان پیا کردا. اے شیر ناؤ لینا دا شیر تے بی بی دے ناں دے ادا دی ناؤ ہے تے ناؤ نو زوال نہیں ہے. میں دیکھنا چاہنا ناؤ لینا دا شیر تسا کتنا سونا سن دیو. توجہ فرماونی ہاں بھائی. آج قلم چلایا اے معطر ہے پسینہ. بولو اے پسینے دے نال کافی رل کے آونے کنی او ٹالے دانا چہرے. میں دیکھنا ہے بھائی کافی دے نال نال تسا سفر کیویں کر دیو. پسینہ ان دے نال جوڑ میں لفظ آونے پسینہ
پوری توجہ ہاں بھائی اج قلم چلایا اے معطر ہے پسینہ اج قلم چلایا اے معطر ہے پسینہ آمد دل بولے جدا نکھرائے کرینہ آمد دل بولے جدا نکھرائے کرینہ لو لو ات مر جان دے بیبی سمجھ آئیے گل دی کیا بات ہے بھائی لولو وال مرجان ہیں کون بولو حسنائن شریفائن اے لولو وال مرجان انہاں دی امینہ بن کے آئیے ہن آون والے بندے نوں تھائی رکائے بھائی جو شیر پڑھ لویے ہاں بھائی آج قلم چلایا اے معطر ہے پسینہ آج قلم چلایا اے معطر ہے پسینہ آمد دل بولے جدا نکھرائے کرینہ آمد دل بولے جدا نکھرائے کرینہ لو لو ات مر جان دے بی بی سادات 14 فروری انشاءاللہ بھائی فیاض کو آؤ بسم اللہ آؤ بسم دنیا وان منیر جی منیر آؤ بہت سارے ذاکر سجے ہوئے آس بھائی ایک سارا جہان سجے ہوئے دے آؤ بسم اللہ چلو بہت سارے ذاکر نہ ڈھیک لگ گیا بھائی اتنی عزتوں والی بی بی آئی مسلمان بول گئے اتنی دیر لگتی عبادت ایڈیاں عزتوں والی بی بی آئی مسلمان بول گئے جدا بابے دے سامنے آویا بابا اٹھ اٹھ کے تعظیم کریا مسلمان بول گئے بابے دے سامنے آویا بابا اٹھ اٹھ کے تعظیم کرے ہائے میں صدقے بی بی آدی بابا میں تری دیا میں جو سامنے آوا میری تعظیم واسطے کیوں اٹھی دیا تہاڈے اُتے تعظیم نبیاں نوں واجب ہے نبی اٹھ کے تعظیم کر دین میرے سامنے کیوں اٹھی دیا لے لے ماں دیکھا دل بچنا میں کوئی آپ اٹھی نہ میں نو اللہ دا حکم آدھے میری کلیر پیان دیا ہی میں قربان ہویا سیدہ دے بچنا میں جانا میرے بادی تیڑیاں تعظیم ہو دیا مسلمان نو پتہ لگ ونجے ایڈی عزتاں دی مالک اے میں قربان ہوں عزتاں دھیندیاں نال دسو تا سہی چنیاں ٹالیاں عزتاں ہوندیاں رہیاں میں قربان ہوں جہاں دی تعظیم واسطے نبی اٹھی نہ آئی آئے میں صدقے
جدہ باپ دا انتقال ہوئے مسلمان تک سمال گدا باپ گوال نالا کے مری سے دربار چاہیے ایک گھنٹہ نہیں دو نہیں ترے نہیں پاؤنے چار گھنٹے ہائے میں صدقے ہائے میں صدقے پونے چار گھنٹے کھلوتی رہی ہیں بی بی آدھی حق میں دے مسلمان دین محمد دھیاں میں مسئلے تو بھل گئی ہیں نبیاں دی وراثت نہیں ہوں دی کون ہی گواہ پاک گواہ پیش کی تے مسلمان ٹھکرا چھوڑے میں قربان ہو جا میری سین دی کوک نکلی ہے حکل میں